ਸੇ, ਬਿੱਲੀ ਉਸ ਕੱਟੇ ਨਾ ਹੋਇਆ ਸੇ, ਕੱਟੇ ਵੀ ਹੋਇਆ ਸੇ, ਉਸ ਕੱਟੇ ਨਾ ਹੋਇਆ ਸੇ, ਕੱਟੇ ਵੀ ਹੋਇਆ ਸੇ, ਕੇ ਜਾਇਓ ਮਾਨ ਦਿਵਸ ਲਗਾਇਓ, ਕੋਈ ਕੋਲ ਕਟਾਇਓ, ਮਾਨ ਦਿਵਸ ਲਗਾਇਓ, ਉਹ ਵੀ ਕੋਲ ਕਟਾਇਓ, ਉਸ ਕੱਟੇ ਨਾ ਹੋਇਆ ਸੇ, ਕੱਟੇ ਵੀ ਹੋਇਆ ਸੇ, ਕੇ ਜਾਇਓ ਮਾਨ ਦਿਵਸ ਲਗਾਇਓ। ڇا ٿيو؟ ڇا آهي پٽيا، هي ڇا آهي؟ هي ڇا آهي؟ هي ماڻهو آ، هي ماڻهو آ، اسان ماڻهو آ، هي ڳولهارو ڍولڪارو، هي خوشي آ، هي کٽ هار آ، توکي هي ڇا آهي؟ ڇا جي خوشي، ڇا جي کٽ هار؟ کٽ عام آهي. ڇا کٽي نڀاڳا؟ ميل کٽ عام آهي. ڪڪڙ جو ميل؟ ٻاهر يار ڪڪڙ ويندو آ. الائي چئي نه پاڻ ٿو، الائي ڇا، سمجهه به مان کي نٿي اچي. مل کٽي آيو آ، مل. مل؟ ها. اڇا، تون معنيٰ هاڻي مالو ٿي ويو آهين، ملان ٿو کٽي. باقا تي باقا. اي نه هڻي مان مڍي ڀڃني وري. ما ما ما، هي ڏس ڏس. ها ها، هي ٽئي ٺڪي لا وري هي مل. نه هن کي پوء وڙهائي ٿو نه، هاڻي تيار ڪيان ٿو نئون پٽو. ها، بهرحال ڳالهه اها آهي، مان چيم وڃي اها خوشخبري پنهنجي دوست کي ٻڌايان، يار کي ٻڌايان، مل کٽي آ ايڏي ڀلا ڪا ڀلا. بهرحال ڪنهن کان مل کٽي ٿي، ڪير هيو؟ وڏي هستي آ. ها، وڏي هستي آ، جيڪو ڪنهن نه کٽيو آ اڄ تائين. ڪير هيو؟ تان اندازو هڻو. اڇا، سمجهي ويم، جان سينا ريسلر. نه نه نه، هن جي مجال آ، هيء ڪا هستي آ؟ هن کان وڏي هستي آ. کيرو برڙو ٿلهو پهلوان. اڙي هن کان ته روز کٽيندو آهيان، اڃا ٻي شيء هئي. اڙي ٻي دادو ۾ جيڪو مير مولائي ڏٻرڙي. منهنجي ٽال تان، منهنجي ٽال تان، منهنجي ٽال تان منهن ڪٿي. اڙي ابا، مان ڇا ڪيو آهي؟ ڪا ڇو ٿو نڀاڳي کي ڪلڪ وڃي منهنجو رومال ڀيرو ڪري ڇڏيو اٿئي، لم ڪڍي ڪڍي. بهرحال مل کٽي مان. اڙي پر کٽي ته ڪنهن کان کٽي پٽ؟ وڏي هستي. نمبر تي. ابا نم چئيندو آ نم ولاچن. ڪنهن کان مل کٽيو آ؟ مردن ۾ ناهي. اڇا، عورتن ۾ آ. ها ها، هاڻي اندازو. اڪسا ڪينجهر هوندي. اها ڪا شيء آ؟ ان کي ته هي کٽيو آ الائي دفعا. ها مان کٽيو، قرآن مان کٽيو. اڃا پيء، اڃا پيء. يقين چئي ٿو. تو دوال لکاس. ها ڏيک. کٽي نه کٽي. هل ڀلا، او روپي علي کان کٽي هوندي مل، ٻيو وري ڇا؟ بس اها شيء آ، اڃا وڏي شيء آ. وڏي پٽيا. هي نه سمجهندو. ڪهڙي اڃا وڏي شيء آ؟ ٻڌايان؟ ها ٻڌاء. رات پنهنجي گهر واري کان مل کٽي. گهر واري؟ ها. گهر واري کان وري تو مل کٽي آ؟ مان خبر آ تنهنجي گهر واري هيڏي ٿلهي گندڙي لڳي پئي آ، وري ان سان مل وڙهندو. اري هزار هزار خرچ رکيائين، ڦيرائي ڦيرائي. هو آ توکي کڻي کڻي گهمائي گهمائي ائين اڇليندي. تون ته بيٺو آهين. منهنجو مطلب آ مان کٽي آ مان ڇا؟ خبر آ مونکي، خبر آ. ۽ ڍول ڇا جي لاء گهرايو؟ سڄو ڏينهن گهر واري ڪٽيندي ٿي، وري ملان وڙهندو. اهو ته ائين ڪٽي آ مل ۾. تون ٻڌاء ري. نه ڪچو هجي سر، مذاق ڪري ٿو، اسان چئي ته خوشي ڪيو. هاڻي مان ڇا جي ڪري تو لاء خبر اٿئي؟ ها. خوشي اڃا هي ٻي آ. اها وري ڪهڙي آ؟ کٽار ته کڻي هئي، اڃا وڃي خوشي ٻي آ. هاڻي شادي ڪرائين ٿو يا نه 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 نه. ڇا دولت ورهائيندا ڇا؟ پوء گهر واري کي ڦيرائي ڦيرائي وتري مري وئي. جان ڇٽي بس. هاڻي ٻي شادي ڪندم. پٽيا. ڇا جي ڪري تو لاء هاڻي ٻي شادي ڪريان ٿو. ها. باقي ته پوء ته مري ويو آهين، هاڻي هو توکي ڇڏيندا تو وارا سالا؟ جڏهن توکي خبر پئي نه، مان چيو پر پيٽ ۾ سور هجي رات. اڙي سچي ٻڌائجانء. هي ڇا ڇا؟ اڙي مري وئي نه، پاڻ مري وئي نه. ڇڏيندي جو پٽ صحيح وري ٻڌائيندو آهي نه. ها. صحيح چئي ٿو. گهر واري کي ماريائين؟ نڙي سڌو ڪيان بيهو ته صحيح نه، توهان ڪاڪڙو وٺو ٿا. نه گهر واري کي ماريو؟ ها ٻڌاء. ها؟ پاڻ مري وئي نه. ڪير مري ويو؟ اڙي منهنجي مائي. ها مري ويو، مري ويو، مري ويو، مري ويو. مري ويو نه، مري وئي. مري وئي. ها مري وئي، مري وئي. اڇا مري وئي. پيٽ ۾ سور پيو نه مري وئي. ها پيٽ ۾ سور پيو، گوري کائي مري وئي، تون گوري ڏنو نه. قبر تي لکي ڇڏجو يار وفا قبر تي لکي ڇڏجو يار وفا. جان پوليس آئي، اي وري خوش ٿو ٿئي، اهڙا لتر هڻندس، اهڙا لتر هڻندس، تنهنجي سالن کي خبر پئي، ٿيو آ ته پنهنجي گهر واري کي ماري. ميري حالات مين رشتا غمون سي جوڙ.